ڪاڏي ڪاڏي پئي شادي هال آ ڇو؟ اها ته اسان کي ئي خبر آ شادي هال آ، اسان کي ڪهڙو چوسين اسپتال آ. ڇا آهي حڪم ڪيو؟ شادي آ نه مانجي ننڍڙي جي آ، شادي هال بڪ ڪرائڻ آيا آهيون نه سائين. اسان ٿڏ ڌمدا تي ۽ بت لهندا تي شادي جي لاء. بيهو بيهو مان مئنيجر صاحب کي موڪلان. وڃ مئنيجر آ ڇا هن جو؟ مئنيجر هوندو نه. وڏو هال آ سائين ماشاءالله ڏسين ٿو نه اهو. آيو تو نه. الائي ڪو نه آيو يار اسان ته هيڏي پنڌ ڪري ڪري ٿڪي پيا آهيون مئنيجر ئي دير ڪندو الائي ڇا. ها هي وڏو باقي دادي حال. ها نه وڏو صفا زبردست آ اچي اچي. اوهان فقير معاف ڪيو اسان خيرات جيڪو آ جمعي ڏينهن هلائيندائون اڄ بند آ. ڪير آ تون فقير ڪنهن کي چئين ٿو. توهان کي چوان ٿو مئنيجر آ مان هن شادي هال جو. چڱو توکي پنهنجي روزي جو احساس آ اسان فقير توکي لڳندائون ڇا. ڪٽ ۾ ته ائين ٿا. تو پٽ پٽ آ مان جو سکي لڌو هن جي شادي جيڪو آ ٿيندي پئي آ مان جيڪو آ شادي هال بڪ ڪرائڻ آيو آ. اڇا توهان ئي آهيو. ها نه. سائين ڀلي آيو. چريا ڀيڻ ڳالهاء تميز سان. اچو سائين هي شادي هال آ ڏسو. ماشاءالله ماشاءالله هيڏي ته واه هيڏي پٽ ڏس سائين. ماشاءالله ماشاءالله ڏسين ٿو نه سائين. هي ڏس وا ڇورا وڏو مزو آ ٻيو ڇا. خيال سان متان ڪري ئي مٿون. تان دل ٿو. الائي ائين نه ته. هيڏا پيا اٿو صوفا سيٽ به آهن، ڪرسيون به آهن، ٽيبليون به آهن، توهان مهمانن کي ڪرسين تي ويهاري ماني کارائي سگهو ٿا. توهان صوفن سيٽن تي هو سامهون جيڪو آهي اسٽيج آهي، توهان فنڪار گهرايو فنڪشن ڪريو توهان جي مرضي. اونئين ته ڇورا ته معنيٰ مزو آهي پر پئسي جو وڏو معنيٰ جيڪو آهي مسئلو ٿي. ٿل تو ڪرڻو پوندو ئي. ٻاهر هوڏي پنهنجا وڻ جيٽو کٽان رکي ڏس جيڪو بيادري کي راضي ڪندا اهو سسٽم صحيح ناهي. يار تون ته ڀلا آئين وڃ اهو فلاڻي زماني تي ويندين ها نه نئون زمانو آ چل ٿر تو تال. هاڻي ٻي ڳالهه کي ڇڏيو اهو تاريخ ته اسان کي ٻڌايو ته ان تاريخ تي وري ٻين کي اسان بڪنگ نه ڏيون نه. تاريخ سائين ڇوڪري جيڪو اڃا تائين مڱڻي نه ڪئي آ سوچيندا پيا آهيون معنيٰ ته هن جي جيئن مڱڻي ٿيندي مڱڻي جيئن ٿي نه يڪدم شادي جو پروگرام رکنداسين سائين ٺيڪ آ جيئن شادي جو پروگرام رکيوسي انهي ڊيٽ تي توهان ڏي اسان اينداسي با هي جيڪو آ بڪ ڪرنداسي هال ڪيئن چوندا. مان چوان ٿو مان وٽ منگهو پيو آ. ابا علي ماندي ڏولا ۾ لڏو پيو. لڳو پيا لڳو. مان به چوان ٿو مان وٽ منگهو پيو آ ان کي هڻڻو پوندو مون کي تيل. اهو ڇا ڪنداسي ان تو ڪم. اهو ڇا ڪنداسي اهو مان توهان جي پڇن تي وٺايان ڏي نڀاڳو اڃا توهان جو رشتو ٿوري جو نه ٿيو آ نه مڱڻي ٿي آ توهان هاڻي ٿا شادي هال بڪ ڪرائڻ آيا آهيو. ڳوليون ٿا نه سائين. هڻي ٿا اهو منگهو منگهو ڪريان وارو ڪر وارو ڪر. اي ڇتو اي حال. ڇتو ڪر نه هن حالن ۾ شاديون. چوانء پيو ٿو ڏي ڀلو اهو. هل هاڻي.